ہاں۔ صحیح، کیا حال؟ کیا حال؟ ٹھیک ہو؟ دعائیں سارا۔ خوش ہو؟ رب دا احسان ہے، کرم، شکر ہے۔ تہاݙی درویش چینل دے اساں بے حد مشکور ہیں دلی طور تے۔ تساں ساݙے کولوں لنگھے ہوئے، ساݙا ماݨ ودھائے، آباد تے شاد رہو۔ تے سویر چینل والے وی اساں دلی طور تے ساݙے کولوں لنگھ ڳئے، انہیں دا وی لکھ منتاں لکھ احسان ہے۔ اے اپݨا ثقافت دے سبھے رنگ، بالکل۔ اساں دوستیں کوں سنڄاپوں رنگ ݙکھالݨ دی خاطر، تاکہ اے چیزاں اوں ویلے پراݨے دور دے وچ اے سارے سنڄاپوں رنگ ہن پئے۔ ہݨ وی اے ہن، لیکن دلچسپی انہیں کولوں دوست کئی کئی جیڑھے نا اے مکاوے والے پاسے دوست انہیں کوں مکائے ویندن۔ لیکن اے سنڄاپوں رنگ ہن، اے ہوݨے چاہیدے تے اللہ تعالیٰ بھلا سئیں، میں تے اے جݙاں وی اے شے ݙٹھی ہئی۔ ایویں سئیں۔ یا اے شے ݙٹھی ہئی۔ ایویں نا سئیں۔ جی، میں اے جݙاں وی اے ݙیکھو نا سئیں، اے اپݨا اے کیا ہے؟ کیا شے؟ اے سر چکی ہے۔ اچھا، چکی ہے، جیت کا اے انہاں کے داݨے دا منہ ہمیشہ چکی ہوندے۔ بالکل، بالکل۔ اساں جو گندم ہے، جوار ہے، ٻاجھرا ہے، مکائی ہے، جو اے اپݨا ہے نا، تے اللہ تعالیٰ بھلا کرے، اوں دا منہ ہے چکی توں۔ اچھا سر، او کیا شے ہے؟ ایہا سئیں۔ جی، جی، ہاں، اے وے سر، اللہ تعالیٰ بھلا کرے، مٹی منداݨی مکے گھوپ گھوپ مٹی ہے، چھا تیݙی کھٹی ہے، سونے دا نہیلا ہے، مکھݨ تیݙا پیلا ہے، گھوپ گھوپ مٹی ہے، چھا تیݙی کھٹی ہے۔ مٹی منداݨی ہے سر، اللہ تعالیٰ بھلا کرے، ایندے نال مقصد ہے کھیر کوں، اپݨا کھیر کوں ایندے نال جیڑھا نا جھڳݨا ماریا ویندے، صحیح۔ لسی بݨائی ویندی ہے، نکڑے اپݨا وݙے ویلے اماں سئیں، اللہ تعالیٰ بھلا کرے، روٹی دے اتے مکھݨ رکھ کرو، پروتے ٹکر دے اتے اپݨے نکڑے ٻال کوں کھویندی ہے، بالکل۔ تاکہ اللہ تعالیٰ بھلا کرے۔ کیجھے سوہݨے دور ہن، او دور مکے وے۔ ہاں سئیں، اے کیا ہے؟ اے کاٹھی آلی۔ ہاں، اللہ تعالیٰ بھلا کرے۔ اے سئیں ترنبھو کوں کٹھا کیتا ویندے۔ بالکل، تے بالکل۔ ٻار دا سیزن ہووے، ایندا وݙا کم ہوندے ٻار دے سیزن دے۔ بالکل، اے تھوڑے بہت چاہیدے۔ اے اللہ تعالیٰ بھلا کرے، جیویں ہݨ ݙیکھو حقہ، واہ جی، واہ، واہ واہ کروں ہاں، اے حقہ۔ واہ رونقاں لائیاں حقے، واہ۔ کھڑ محفل دے وچ دکھے، واہ۔ ایندی ہر ہک نال ہے یاری، ایکوں پیندی ہے دنیا ساری۔ واہ رونقاں لائیاں حقے، کھڑ محفل دے وچ دکھے۔ اے حقہ ہے، اللہ تعالیٰ بھلا کرے، دوستیں دے نال محفل دے وچ، کچہری دے وچ حقہ وی اے سنڄاپو رنگ ہے۔ اللہ تعالیٰ بھلا، ایویں سبھ سنڄاپو رنگ ہن، پلوݨ ہے، چھڄ ہے، گھڑا ہے، دکھی ہے، او ہر شے ہے۔ ڈولی ہے، ہر شے موجود ہے۔ تے اے پراݨے دور دی چمنی ݙیکھو جی، ݙیوا۔ سوہݨا جیہا اے اچھا، اے ݙیوا ہے۔ بالکل۔ اے پراݨے دور اے وی میں ٻہوں ٻال ہامی میں ݙٹھا۔ ایویں نہ سے، اوں آکھیے اللہ کرے ݙیوا تہاݙا ٻلدا رہوے۔ ہاں، جی میں اڄ دے دا پیا، اے جیڑھا ٻال ہامی میں ݙے ٻلیندے ہن۔ ݙیوا ٹمکدا رہوے۔ جی، جی۔ اوندے نال اللہ کرے تہاݙے گھر دا ݙیوا ٹمکدا رہوے، ٻلدا رہوے۔ آمین۔ ݙیوا ہمیشہ گھر دے وچ ٻلدا رہوے۔ آمین۔ اللہ تعالیٰ بھلا کرے۔ اے ݙیکھو، پراݨے دور دا ترازو، ترکڑی، جب مٹھیلا وی لڳا ہویا ہے۔ بالکل، واہ واہ، اللہ تعالیٰ بھلا کرے، ایندے نال ناپ تول، ناپ تول، بالکل۔ لالٹین ݙیکھو، جیویں لالٹین ہے، چائنا کے اتے، اے تہاݙے سامݨے چائنا کے اتھے وی ہے، لالٹین ہے۔ پراݨے زمانے دے ٻال دا پنگوڑا، جھولݨ واسطے پنگوڑا۔ تصویر کیا ہے، کیندا ہے سئیں؟ ہاں، اے تصویر اللہ تعالیٰ بھلا کرے، ٻہوں تساں جیڑھا نا بالکل تہاݙی دید دی تصویر اتے ونڄ پئی ہے۔ ایں سڄݨ دا، ایں دوست دا تہاکوں میں ڄاݨ سنڄاݨ کروائی ونڄاں۔ اے ٻہوں پراݨی تصویر ہے، لیکن اللہ تعالیٰ بھلا کرے، میں تہاکوں تصویر دا بالکل ݙسینداں۔ دل ڈھیرے دوستیں دے واسطے اے سڄݨ، اللہ تعالیٰ بھلا کرے، ہر محفل دا سہرا ہا، کچہری دے سہرے ہوندے ہن۔ اے سئیں محترم جناب افضل خان لشاری صاحب دی تصویر ہے۔ افضل خان لشاری صاحب جیڑھا ایں ٹائم جیڑھا اللہ تعالیٰ بھلا کرے، او کوہ تے ٻیٹھن سئیں۔ تے اے اللہ بخش انہیں دے بھائی سئیں۔ جی، افضل خان لشاری صاحب۔ بالکل۔ جی، جی، اے او پراݨے دور دی تصویر ہے۔ بالکل۔ جی۔ سر محمد بڑیا آباد تے شاد رہو، سکھی رہو تساں سب سڄݨ۔ آمین، آمین۔ تساں ایویں اے سنڄاپو رنگ بھلا ایویں آؤ، تہاکوں ٻیا اے کمرہ بݨے تے سنڄاپو رنگ اتھاں ہی ہے، او وی تساں دوستیں دے نال ایویں سنڄاپو رنگ کر چھوڑو۔ ویسے اے کیا ہے؟ اے اپݨا نکے ٻالیں واسطے کھیݙݨ واسطے ہک جھڳی بݨی ہوئی ہے، بالکل۔ ہک کوٹھی بݨی ہوئی ہے نکی۔ جی، جی، کھڑا ہے جی، میں کرتا۔ اوکے جی۔ واہ، واہ۔ نہیں، دوبارہ آکھو۔ میں اے اینگل کرنا، شارٹ ویڈیو ہوندے، اوندے آپشن ہے اپنے۔ مہربانی سئیں، کمال محبت۔ قیمتی ٹائم ݙیوݨ دا بہت شکریہ سئیں۔ اساں اجازت منگدے پئے ہݨ، انشاءاللہ۔